خضدار میں واپڈا کی غیر اعلانیہ لوڈ شیڈنگ کے خلاف مختلف تنظیموں کے نمائندوں اور شہریوں نے احتجاجی ریلی نکالی۔ ریلی صابری مسجد کے ایریا سے نکالی گئی۔ مظاہرین نے واپڈا کے ناروا سلوک، غیر اعلانیہ لوڈ شیڈنگ کے خلاف شدید نعرے بازی کی۔ ضلعی انتظامیہ کی جانب سے سیکورٹی کے سخت انتظامات کیے گئے تھے۔ مظاہرین نے ریڈیو پاکستان چوک پر دھرنا دے کر مظاہرہ کیا۔ قسمتی کہ دادے کہ ننے بجلی آن بھی محروم کرینو، تعلیم نہ ہونے کی برابر ءِ داڑے، اور ارٹمیکو ننے کہ ارے کوئی ہر سہولت اس ہرا انسانی بنیادی حقوق ننا مریک آئینی، او کل آن ننے محروم کرینو، لیکن ایلو کل ءِ نن برداشت کینہ، نظر انداز کننگ کینہ، لیکن دا نن کہ ناقابل برداشت ءِ کہ ہرا بجلی نا مد ٹی ننے محروم کرینو اور بجلی تننگ ٹی افس، دا سخت ءُ اور دکھ تکلیف ءُ اسہ درد اسے۔ دا درد ءِ تمام مخلوق محسوس کرینے، ہندا وجہ نا اینو پیش تمانے روڈ آتا، روڈ ئنا زیہا، اور نن تینا پرامن ریلی ءِ داسہ روان دوان کننگ ٹی ءُ۔ ہنچو کہ شمارا خبر ایں کہ مروچی خضدار مہلوک دراتکا، خضدار مہلوک پہ وتی بجلی آ، پہ وتی حقوق آ مرچی یکجا بوتا، منظم بوتا، متحد بوتگاں خضدار عوام۔ اور مروچی اے خضدار عوام آ یک اولی، یک سڑی اسٹیپ ایشاں عبور کرتا اور پہ وتی حقوقانی خاطرا، پہ وتی بجلی ءِ ہما کہ غیر اعلانیہ لوڈ شیڈنگ ءِ سلوک و سلسلہ اے انتظامیہ ءِ روا کرت، روا برجا داشتا ہمے گونا، تو ایشی خاتمہ ءِ پہ انشاءاللہ مروچی ہر چکسیں کہ مخلوق ءِ دراتکا، اے درا ہما شعوری طبقہ ایں، ہما فکری طبقہ ایں کہ اے پہ وتی ہمسائگاں، پہ وتی مہلوکاں، پہ وتی ہند و دمگ ءِ ہر کجا مہلوک ءِ شعوری ہست ایں، پمایاں دراتکا و جد و جہد کنگا ایں۔ مظاہرین نے دھرنا دے کر روڈ کو آمد و رفت کے لیے معطل کر دیا۔ ان کا کہنا تھا کہ اگر بجلی بحال نہ کی گئی تو آئندہ کا لائحہ عمل انتہائی سخت ہوگا۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔